هلي ٿي، قيامت تائين هلندي رهندي، ان جي شان ۾ اڳي پيو ڳالهائي. پنهنجي عاقبت خراب ڪن ٿا. دعا ڪيو ته خدا صحابه ڪرام جي سچي محبت ڏي. آمين. آمين چئو. آمين. سچي محبت ڏي ڇو جيڪو انهن کان ٽهندو جيئن شيطان ڀڄندو آ، الشيطان يفر من ظل عمر، شيطان عمر جي پاڇي کان به ٽهي ٿو، پاڇي کان ڀڄي ٿو پيو ته نبي جي صحابن سان جيڪو بغض رکندو جيئن شيطان ڀڄندو اهو به ائين ڀڄندو. بيشڪ. دعا ڪيو ته اسان انهن سان پيار رکون جن جو جن سان پيار مديني واري سائين ڪيو. سبحان الله. دوستؤ! فقير پنهنجي حقيقت کان توهان کي واقف ڪري. گهڻي وقت کان تڪليف ٿي پئي. هاڻي هي جيڪو پنجاب پروگرام هو، انهي کان بعد ڏاڍي تڪليف ۾ پهتم. دل ۾ سور پئجي ويو. بخار نه ڇڏي پيو. ڦڦڙن تي تڪليف، پاڻي اچي ويو. پر دعويٰ ته هئي. عاجز هاء ڪئي هئي. طبيعت صحيح رهي ته مان ايندس. ڪلهه به ارادو اهو رکيم پنهنجي پياري دوست مان فون تي ٻڌايان ته مان اچڻ جهڙو نه آهيان، سفر جهڙو نه آهيان. ٿي سگهي ٿو ته مان کي معافي ڏيو. پوء ڪنهن فقير کي مان چيو، هن هن سان گفتگو ڪيو. هن جو جيڪو جواب هو، هڪ ڏک ڀريو جواب هو. پوء دل ۾ خيال ڪيم ته ڪن دل کي نه آزارجي. تڪليف سهي به انشاء الله محفل ۾ شامل ٿيندس. سبحان الله. تڪليف سهي به ايندس. ڇو ته هي اڄوڪو وقت خدا جي ڪرم جو وقت آهي. مان ڏسي رهان ٿو ته توهان جا چهرا عشق نبي ۾ چمڪن ٿا پيا. جيئن آيو در تي بيٺو، در کان ٻاهران هو ته اوهان جا اهي چهرا نه ها. جڏهن هتي پهچندا ويو، هتي ويهندا ويو ته توهان جي چهرن ۾ تبديل ايندي وئي. سبحان الله! توهان جي چهرن مان اها بران جي سياهي ختم ٿي وئي. اڄ توهان جا چهرا نور عليٰ نور رهن، عشق جي چمڪ پيدا ٿي وئي.